نتم دك مزامرت دما بلم عزاز بيت زنبورو حد حبتام سبعي نبره نو غنزبكا يبتللكا الله يلوم አጣቆስዎ ጸዊዑካ እዝብ ዛዕባካ ዝሰምዑ ዘለኹ እንታይ እዩ ደጊም عزاز بيت ክትኮነኒ ኣይኮነልካን እዩሞ ጽብጻብ ምምጋብ ካሃበን በሎ እዚ عزاز ከኣ ብልቡ ጎይታይ ካብዛ ሽመተይ ክስዕረኒ እዩ ከየባሩ ኣይከእለን ከይልምን ድማ ኣሓፍር እንታይ ደኣ ክገብር እየ ጎይታይ ካብ ሽመተይ ምስዓረኒ ኣባባይቶም ምን ተቀበሉንስ ዝገብሩ ሕጅ ፈለጥኩ በለ ነቶም ሰብዕዳ ጎይታኡ ንነፍስ ወከፎም ጸዊዑ ነተቀዳማይ ንጎይታ እትፈዲው ዕዳ ክንደ ያለካ በሎ ንሱ ከዓ ሚእትባት ዘይት በሎ ሽዑ ንሱ እንካ ጽሕፈት ዕዳኻ ተቀበል ከልጥፍካ ተቀመጥ እሞ 50 ኢልካ ጽሓፍ በሎ ድሕሪኡ ድማ ንሓደ ካልእ ንስኻ ዕዳኻ ክንደ እዩ በሎ እቱውን ሚእቲ ቂሮስ ስርናይ በሎ ሽዑ ንሱ እንካ ጽሕፈት ዕዳኻ ተቀበል እሞ 80 ኢልካ ጽሓፍ በሎ ካብ ደቂ ብርሃን ሲ ደቂ ዘዓለም ዚኣ ኣወለዶኦም ይባላሕቱ እዮም እሞ ነተዓመፀኛ عزاز ብልቦና ስለ ዝገበረ ጎይታኡ ንኣዶ أنا خام مستودعكم أبناء العالم أبايتم من تقبلكم سي بجنزب عمتان رأسهم أعرف جبرو قبلكم الله بحدة أمون زخنا ببزح دم أمون إيو أنت بحدة زعمت دم ببزحون عماتيو مبارك بجنزب عمتا أمونات كابزيت خنو نتريد حق حدر زهبكم من إيو بناي إماتكم أمونات كابزيت خنوس ناتكم زهبكم دعا من إيو حدا جزء نخلت جويتك جزاء زخيل الون وين نتحدث سأليو نتحدى يفتو ويس نتحدى تعزيزو نتحدى ينعق نعم لخن نجنزبن كتجزؤو أي تقولون إيكم